السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی، بسم اللہ الرحمن الرحیم۔ طارق حسین شاہ ماڑا ناں، حفیظ آباد کالونی نال تعلق ہے۔ تے سارے دوست اس سلسلے چ اج کٹھے ہوئے ہیں کہ ساڑا پانی حفیظ آباد کالونی نا پچھلے تقریباً 10 دن تو کوئی آئی رہیا۔ محکمے نال رابطہ کیتا، کافی دفعہ رابطہ کیتا، اج بھی گیا محکمے دے کول۔ تے انہاں آخیا کہ اساں نہ اوورسیئر موجود ہیں، نہ ایکسین صاحب موجود ہیں، نہ ہی ایس ڈی او صاحب موجود ہیں۔ ایک کلرک صاحب بیٹھے ہیں، انہاں آخیا کہ ماڑے تے اختیار ہی کوئی نہیں۔ اساں جلے پانی چلانے آں، موٹر ٹرپ کری جانی ہے، ایک موٹر خراب ہوئی گئی ہے، لہذا ساڑی بے بسی ہے، تے اساں پانی نہیں لبھی سکنا۔ اس بعد تھانے چ درخواست دئی آئے آں کہ اساں ظاہر ہے اساں محکمے جواب دتا کہ اساں کوئی رابطہ ذریعہ کوئی نہیں پانی چلانے نا۔ تے پھر اساں احتجاج ہی کرساں۔ تے احتجاج اساں چکسواری تھانے دسی اوڑیا ہے، متعلقہ کوئی صحافی حضرات انہاں کی پیغام دتا کہ اساں مجبوراً اساں سارے بند کرساں یا جڑا احتجاج اساں اختیار کرساں کہ اس شدید گرمی پچھلے 10 دن تو، کم از کم 10 دن تو اتھے پانی کون لبھی گیا۔ تے لہذا اساں میڈیا تھرو بھی یہ ارباب اختیار ہے کہ اساں نے مطالبہ کہ برائے مہربانی اج جلدی سے جلدی اس بارے ساڑے رابطہ کیتا جائے، ساڑا پانی بحال کیتا جائے۔ بصورت دیگر اساں شدید احتجاج کرساں تے اس لے کوئی عذر قابل قبول نہیں ہونا۔ جی جناب، تساں کیا ہونا چاہنے ہو؟ ہاں جی، شاہ جی تساں؟ جی بھائی جان تساں؟ سر یہ ہے بھائی، پانی بالکل نہیں لبھی رہیا، جنہیں لبھنا تعلق نہ لبھی رہیا۔ تعلق لبھی رہیا۔ تعلق نہ لبھی رہیا۔ بھئی پرسوں راتی بھی موٹر چلائی ہے، ادھی کالونی پانی آیا، ادھی چ کوئی۔ ٹھیک ہے۔ پلس ایک تو چھوڑی کے 10 درخواستاں میں دے گیا۔ جی۔ تساں جاؤ جی پانی ایسی، 10 منٹ پانی دینے مڑی بند۔ لوگ اپنے مدد آپ ہی وال کھولن تے اپنے بند کرن۔ کوئی محکمہ توجہ نہیں۔ اتھا والاں پر جندرے کو لگے؟ کوئی تالے نہیں، سب ننگا ہویا۔ اور جڑا کم ہوئی رہیا نا، اتھوں کمرشل ایریے چوں۔ جی ہاں۔ سارے گراں نے پانی اور سب رکشاں دے پانی مارے۔ اے بڑا، کوئی بندہ نہیں توجہ کری رہیا۔ اے بڑا افسوس نا مقام ہے۔ ناظرین، تکی تک انہاں نے زبانی سے سنتے ہیں کہ اپنے تعلق نال پانی دینے۔ میں صرف احوال میں کول ایک پوچھنا۔ راتی بھی پانی آیا، سگیر صاحب، پانی آیا آپ کو محلے چ؟ کل راتی، کل راتی ادھا گھنٹہ، پونا گھنٹہ پانی آیا۔ لیکن ٹینکی جو نہ بھیجیا ہے۔ میں راتی 12:30 بجے بنگلے کو گیا ہوں، کل راتی۔ کونسلر صاحب اتھا کھلتے سن، ساقی صاحب موقع وچ آیا جی ٹرپ ہوئی جانی ہے، میں کہیا ٹرپ ہونی ہے، یہ محکمے دا کم ہے، اس کی درستی کے۔ صحیح گل، کوئی شک نہیں۔ دیہاڑے گھر ہے، تریا ہفتہ ہوئی گیا پانی کوئی نہیں۔ سو پانی ہر ویلے جانا، اتھا ٹویل پر اے جانا جی، اج ڈھانگری نے مڑے نی ڈیوٹی ہے جی، اج پلاکا نے مڑے نی ڈیوٹی ہے۔ ایک دینا ایک ڈیوٹی دینا، دوئے دا دوئے دینا، ترے بندے سن اس ٹویل پر۔ پوری کالونی کوئی شکایت نہیں سی کرتی۔ 50 ملازم ہن تے جناب روزانہ عوام ہستی ہے۔ اے ناظرین، انہاں نے زبانی سنیا ہوسی، باقی میں محکمہ پبلک ہیلتھ نی افسراں کی گزارش کرنا، خدا را کوئی خدا نا خوف کرو، ظاہر ہے۔ باقی نہیں لینا دیساں، گراں دویاں کی دین دیو، سے پانی نہیں لبھا، مطلب ہے گھٹن لگا۔ اجے خالی لین گئی ہے تے پانی تھوڑی لبھا۔ اگر لین لئی جانی تے ہن جنی کیا حساب ہے پھر؟ پھر 6 مہینے مطلب پہلے۔ 6 مہینے یہ آنے سے 8 گھنٹے بعد پانی لبھیا، اسی میں آنا بھی 8 دیہاڑیاں بعد بھی نہیں موٹر لبھنا۔ اچھا۔ ہاں۔ چلو ناظرین، انہاں نے زبانی سنی ہوسی، کوئی توجہ نہیں، کوئی توجہ نہیں ہے، افسر حضرات بھی کوئی توجہ نہیں کرتے۔ انہیں تنخواہ نہیں کرتے، تنخواہ لبھی جانی، کارڈ بیو، اتھا بیو۔ اتھے ملازم ہن ماسی بیڑا بنے، 40، 40 ملازم لمے پے وے، انہیں کیا ہے؟ جے کسے نے پانی نہ جائے۔ ٹوٹل سیاست، ٹوٹل سیاست پانی وچ بھی شروع ہے۔ چلو ناظرین، باقی مکی مکی بانا وا، کیاں کہ اس واسطے بانا وا کہ جدھر تعلق ہونا ادھر پانی جانا، جدھر نہیں تعلق ہونا، یہ تو پھر یہ غلط گل ہے۔ غلطی ہے۔ غلط گل ہے۔ تعلق والا پانی نہ دیو۔ جی۔ باقی نہ بناؤ، روٹین وائز پانی دیو۔ میں بایا وے کوئی بات میں نہ آکھیا، کہیں بھی ثابت کریا وے میں ایرا اس اتھا ڈیوٹی دینا۔ چنگی لگ۔ صغیر صاحب جس ہتھ رکھو نا، وہ آنا، فلانے ڈیوٹی، فلانے ڈیوٹی۔ باقی ناظرین، چلو میں گزارش کرنا جڑے محکمہ پبلک نے افسر انہیں گزارش کرنا، خدا را کوئی خدا نا خوف کرو، انہاں جڑے وال مین انہیں کی صحیح کنٹرول کرا، وقت پر پانی کھولنا، پلس جنریٹر لاں۔ تری مانی آپشن ہے ناظرین، اتھے تکی سکنے ہو کہ ایک بندہ اگر پانی نہ لبسی، اس کی ظاہر ہے او ناظرین ملے پانی پواسی، 2500 ٹینک پواسی، او ظاہر ناظرین ہفتہ نہیں کڈن لگا، ظاہر ہے گرمی بھی ہے اتنی۔ تو باقی میں صرف اتنی گزارش کرنا کہ اتنی گرمی ہے، عوام علاقے پانی دیو، پہلے علاقے کی پانی دے، جنہیں لبنا اس ٹائم ہے نا، انہیں اس ٹائم گھٹ لبنا پیا، جس ٹائم دوئے علاقے گاڑی پانی کدوں توقع کو رکھسی۔ تو باقی اے دعا کرنے اللہ تعالیٰ کے انہیں افسریں کی اللہ تعالیٰ خصوصی ہدایت ہے، جے تنخواہ سے ٹیکس نے گھنی کے، کیڑی چیز ناظرین ٹیکس نے پیسے سارے گھنی نہیں، کیڑی تنخواہ گھنی نہیں۔ جی۔ ایک چوری کا نو نو ٹوال نہیں ہے۔ ساڑی کالونی نے، ایک تو تے گنتی کرو، تو تھلے کسے کدھر ٹوال۔ ایک ہی موٹر رکھی ہے، جتنی موٹر سڑنی ہے یا ذرا گڑبڑ کرنی ہے، محکمہ بیچی ہو۔ مڑی اننے واسطے، ریپیئر کرنے واسطے انہاں کی مہینہ لانا پینا۔ غلط گل ہے۔ اچھا، وہ موٹر ریپیئر کری کے رکھن نا جی کول۔ ایک موٹر ایکسٹرا رکھی لو۔ دستی وکی جانی ہے۔ یہ تو ٹرکاں نے حساب دا کچرا بیچن پیا۔ چلو ناظرین، انہاں نے زبانی سنی ہوسی، باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ سب خصوصی کرم فرمائے۔ مکی پتہ ہے کہ ناظرین، ساڑیاں گلاں، خاص طور ماڑیاں گلاں، کہ بندے افسریں بہوں کوڑی لگنیاں، لیکن مکی کوئی ڈر نہیں، کسے نا خوف نہیں، ساڑی ٹیکس نی تنخواہ کنی رہی۔ اگر دو دن ناظرین نی تنخواہ لیٹ ہوسی، یہ چوکے بھی جیسے، یہ نہ کوئی محکمہ پولیس کو اجازت کرنے لگے، نہ کسے نے کرنے لگے۔ ٹھیک ہے، میں صرف اتنی گزارش کرنا، ہتھ جوڑی کے خدارا کوئی خدا نا خوف کری کے جیڑی تساں تنخواہ کننے ہو، کم از کم اس نا حق ادا کری اوڑو۔ جزاک اللہ خیر۔